Zaten Amazon'a kuş izmir haddin yok. La finale la defeta gini menzi meresini menzi meres dibrif il maç me zayara la mazara me yüzü yüzü fiken basi en karvaya bon khala izmer ne desin ne duvar yanla videoya gip paski izmer tsefner edos me je pense que la chose izmer gade nersi un shkar l'équipe alors qu'il est وقفل الماتش هاكيني نهاد بلي لقاتنا نشكر كيلكو سوا لو ريزولتا جوست اونيكمون مي بلنر داكيني خمنا الماتش نسن مي لو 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 مشي سيدي لنا لا فينال لاون لو تلاوت الحاجة تشكي قرناس ليكسبيريونس اي ليكسبيريونس ساكيني ماتشي نسن ليكسبيريونس وثلا راك نسن وثلا راك تربح في لاجي اسكا Deux buts encaissés, jamais quoi ça n'encaissé dans n'importe quel match à ce Guéni, jamais ça n'encaissé, n'encaissé, c'est 14 minutes. Qui est quand même, Hadja, il souhaite. Le retour en deuxième mi-temps, premier but direct, le carton rouge, la pression, à part la geste, je mets le match, mais trop tard. Et Maroc, il n'a pas été défendu. Et les joueurs viennent, ça a l'air à l'expérience, et ça se voit, ça se voyait. مي خمنا يعني قلق يعني زمرنا تخدمن بيسك بظن كور ذا قيني ني اد بلي افيليسيتي لي دو برومي بوت ني وي ذا خايف كان تي ثا سي وكورن الماتش الرجاء اجيت وكور الماتش لا يلي 15 بريمير مينوت افيك لي دو بوت اي بريمير مي طون دالا جاسكو ثلاره وشي مرك دينا الماتش ديال الماتش ينس ستني خلعان نهضر دا سولوي كي فا جيري ميو لاسبي psychologique, l'aspect de la finale, l'aspect d'un match historique. Et nous voilà au après la GSK en deuxième mi-temps, au Khaled, et tout, c'est la rentrée de Hamron et de plus le côté de l'Oxawan, mais il a raté deux buts. Mais je me c'était deux buts assez nets. Match net, mais l'occasion de la reprise net volée. Nous voilà mis chez Mnad, les 18, ça fait يمكن ما دس غدا ضر غدا كيني في الماتش كيني سي با لا بين كو داناليزي غير الماتش باسكو ناناليزي اللي كيتنا الرجاء لي بوان فورين صراحه يمي مالونغو سي لي دو جوار اللي خمن لا ديفيرونس سا كيني راح يمي مالونغو سعد حافظيني شويه يخدم مي لانديفيدواليتي نسن ثفان دي الماتش كيني نكون لا بويسونس نغد الكوليكتيف ودي فانارا لا بريمير ميطون لو كوليكتيف ني ولا شيث الخلع خلعنا لي جوار manque de précision de passe l'année on dort nous voilà j'ai ce qu'elle est situation qui mais pendant 5-10 minutes il est match nous voilà quand on compte en sport pendant 5 minutes quand on sfax pendant 5 minutes mais c'était les 5 minutes n'y dans la j'ai ce qu'elle profite d'excent mais la guinée les 5 minutes n'y de la carouca des lentes le connaît des lentes deuxième et tombe à l'échec ce matin ferme mais dès l'entame de le match psychologiquement je m'en le match et face à une équipe qui a une expérience ou un de l'individualité insuvenante à ton question deux buts après deux buts dans l'entrée deuxième mi-temps à te marquer à te dominer après la possession mais au centre des occasions mais voilà la précipitation l'année les joueurs de Buenos Aires plus une énergie dans l'aspect de win a ballon mais le niveau yoli ou c'est gagné le match contre une équipe et normalement c'est la demi finale non avec finale dans la Ligue des Champions hein, donc مكيتي دنا ان كل ايكيب مي كفا الماتش لي جوار كيني اسون صفقا كي مد قبل باسكو اونور جارا غاضني يكرا لي جوار مو بنا لتي تراكي كو سوا بن شريفه بار اكزومبل كو سوا بن عبدي كل جوار كو غاضني مي فوالا بن شريفه ساكيني دي انتيك سيت لان دي جوار ايكوز لو نيكس تاكليني لا يفغا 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 مالوروزمون لو فوتبول يناد يناد اوترومون مي ليكسبيريونس ليكسبيريونس تناد اوترومون ثورا كوني ذا شنو زعما دنيني سي كوني سي ند ما نربحنا نخسر تربحنا تخسر ديك مثلا غاين مي فوالا كدينا يوث الحاجة سي الى قثورة لا جي اس كا بيسك تبضر ذا كيني سوا لا بلي شو تيخصهم تخسر بالك سور ان بوست زعما دنيني انا دو بوست ايفان تخص لا كاليتي ما رد نهضر دي كوتين لي رونترون المنور دو جو نايل لا واش يخصهم ايفيدامون جست اون ايكيب انا سي ليكيب دو كارتي مي خصوصا الاكسبيريونس اللي رونديفو يجي خصوصا لا ريغولاريتي
ثوري الا كانت كي مليح مليحه في لا ريغولاريتي، الا كانت كي مليح مليحه في لاسبي كيني، الا كانوا غادي نلعب لا فينال كيني قافل، الا قافل ان نلعب لا فينال كين لا كوب ديال الكاف هادشي دناوي. فوالا سي سي لو ميساج دورا راه الشياض اي لي جوار باسكو زمرن افيك افيك امكيتي دنا اون امليوراسيون المانتيان لونترينور المانتيان الستاف المانتيان خلا لي جوار خلا لي جوار ايدنتيك لانكر لي جوار ماشي خلا مي لانكر لي جوار الى قدنا في ميو سا سي نزرات سي با سي با سي با اون اونت ماشي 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 العيب مي سي لو ديبي فكو يقرا حنا كو كثر قلنا نبداو كل فيديو لا من الخسارات كو كيمي فوالا نسير ما سيد النبوي سيد النبوي انا سي با غراف كفار الدنيا لو دي جوار كي الناس يدي تعاودها هذا الشكر نشكر ليكيب اكن اكن مثلا مي ثورا الى قرا ديالي يوص ما نظرة في يعني دونا سيزون لا سيزون كفاره بور لا جياسكا مازال اون فينال كونتر ميغالات هنا ديال فو با لا راتي تينا كي فو با لا راتي كني غسيت ني غدا شحال وي كني دوبوي اشحال وي قرا دبلي لوبجيكتيف سي نو لاكوب دو لا ليغ لاكوب دو لا كاف نروح لبلو لوان نروح لا فينال ابري ما سدات سدات مو دارو دارو ونو ولا مكود دارا باسكو ما دارا في الفلوب ودا دار غير في لي جوار لا جياسكا ميم سي لا رونتي للطوب بال بونس ما ويا دوك شي من الماتش الطوب بالو يدارك ويدير البوس باسكو شي مالك ديال الماتشين مي ماشي هي في تضرا في الفلوب في لي ماروكان صح تلا في ليكسبيريونس مكي تجيري راك مي لا مالونيت تي سبورتيف مكي تقر من الوقت ذي لي توش ذي وينات ذي وينات ذي كناس فقط بلي لو ماتش يروح غير لي 15 بريمير مينوت انضرب بلي ماتش دو جو جينيرالمون ما ريفدو الا قاتش شي مابيوس لي 15 بريمير مينوت فالي بون كيسي لي بوتني سيتي دي بوت دو ام 15 بريمير مينوت خشم غلق كلش ننت بلي انا غلق كلش اغلق كلش غلق كلش ما يغلق لا فوز بي جا ورجو تسالي لا ديفونس تسالي راه غلق كلش هذا اللعب من كيمي مي ماو كيسي دي بوت لا فيزيون من الماتش كي تكمل ميم سين وغالد تخص تخص شويه تخص شويه لا بريسيزيون لا كونسونطراسيون مي لو كان الرجاء ترى بصحتهم يمكن الرجاء بصحتهم بوين لا كوب بصحتهم مي مي ولا كي فاش تلقي الدنيا بلي سوري لقان فنو لي ديفيت اي سورتو لي ديفيت اون فينال الا قد فنو مليح مليح في لاسنت تلقي الا قد فنون دون اسكواس عماين الا قد غن هذا وين لا كومبيتيسيون الا قد غن تاوين الا قد غن لا فينال كين الا قد لا جاسك تغن تلعب لا فينال كي سي لو ميساج الا قن شيع لا ريغولاريتي لا كومبيتيسيون كي عطر مره ولي غنرجع كي ريغوليير دي لي كومبيتيسيون كي سكو سي كي بوينت يا دو سيزون بوينت دارونت لعبنا سيت اون ايكيب كي نورمالمون نلعب لا ليغ دي شامبيون Et à la fin, c'est gagné. Ils s'en sortent avec un chara. Chara, parce que tu gagnes le temps. Tu gagnes le temps. Tu gagnes le temps. Et c'est bien que le temps de la vie est amélioré. Le temps de la vie est amélioré. Tu gagnes beaucoup plus d'expérience. Et tu gagnes beaucoup plus d'expérience. Parce que les joueurs ont une autre expérience. Ils ont une autre expérience. La première fois, ils avaient une carte finale de CAF. La première fois, ils avaient une demi-finale de CAF. Et surtout, la première fois, ils avaient une finale de CAF. Donc, vous êtes le moins qui est le match ira les premières mi-temps. Tout ça c'est pas la fin du monde. C'est pas la fin du monde. Et il faut en avancer. Sur la défaite, il a quatre sanctions. Il a quatre nénés. Et la GIAS qui a tourné deux fois. Il a quatre scrims comme quand il a quatre cernos. À avancer, à tourner dans cette situation. تزمر بروفيد بلي تزمر بروفيد بلي نزمر دي بيتيزون لي شكو يقول من سيلي كيباكي ثلاث بضلا فينال لا كاف تخسر 2-1 نا تخسر 4-0 سي با لو سكور كي تخسر رجاء جو مون فون كيني دو سكور المهم ايزون بيان في ان بو باركور دونك بروفين دي من سنس عن لي كاليتي لي جوناكي لا ماجور دو سي دي جون جوار طري جون جوار ما ديكش من زلاب وعليا اللي لعب فينال كوب كاف ثورا نورمالمون ويغيني دون كالكز اني نوثنا لا تيرفدن ما تكمل يخدي ما يتكمل اوكان دوت بلي دون لي سيزون ديز دول ماشي كدير فدني وانا دير فدن سنات سلي لي جون جو ولا غيني دلحون اي ذا قادني ني على ثورا زمرون كان روك اي سي با غراف الديفات تاع الدينت فوالا دنوغال في لا بري ماتش دنهضر في لي ديكلاراسيون لافاني لي ديكلاراسيون لي جوار c'est tout voilà on va essayer de donner l'information comme d'habitude même qui t'en chatte même mais la coupe de la ligue mais le championnat mais les matchs ou la GSK a d'ailleurs ce que c'est un trophée c'est pas c'est un risque ils sont les guinéens
فوالا كيما دينا في ثاني ميرسن ون قمت دي لهنا ورثي مدي دي ساعتو.